সংগ্রামী উপস্থিতি, এই পর্যায়ে আপনাদের মাঝে বক্তব্য নিয়ে আসছেন জগন্নাথ বিশ্ববিদ্যালয় শাখার বাংলাদেশ ইসলামী ছাত্র শিবিরের সাধারণ সম্পাদক রিয়াজুল ইসলাম ভাই। ভাইকে তার বক্তব্য দেওয়ার জন্য অনুরোধ করছি। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজিম। বিসমিল্লাহির রহমানির রহিম। আলহামদুলিল্লাহি রাব্বিল আলামিন। والصلاة والسلام على محمد صلى الله عليه وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وجاهدوا في الله حق جهاده واجتباكم وما جعل عليكم في الدين من حرج ملة أبيكم إبراهيم وسماكم المسلمون. فرض الله سبحانه وتعالى علينا الجهاد وقال في سورة النساء وما لكم لا تقاتلون في سبيل الله إلى الآيات الآخر. وجاهد جميع الأنبياء والنبيين في هذه الأرض لإقامة الدين. وفرض النبي صلى الله عليه وسلم الجهاد على أصحابه وأمته. وقال النبي صلى الله عليه وسلم الجهاد معاد إلى يوم القيامة. وأيضا قال المؤكدا الجهاد عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قيل يا رسول الله صلى الله عليه وسلم أي الأعمال أفضل؟ قال الإيمان بالله. قيل ثم ماذا؟ قال الجهاد في سبيله. الجهاد من أهم الأمور لنا بعد الإيمان. أيها الشباب المسلمون، أيها الطلاب المسلمون، أعد نفسك للجهاد، أعد نفسك للجهاد، أعد نفسك للجهاد. أنت محتاج إلى الدنيا لشدة من عجد فلسطين ومن غزوة الهند. أيها الحاضرون المقربون، تعالوا إلى القتال واحمي أرضك المقدس. تعالوا إلى الجهاد واحمي أرضك المقدس. تعالوا إلى الجهاد واحمي أرضك الفلسطين. يا أيها الحاضرون المقربون، الجهاد في سبيلنا والشهادة أماني. মাহফিল অ্যাপস, দেশের সর্ববৃহৎ ইসলামিক ভিডিও স্ট্রিমিং অ্যাপস। হালালভাবে সকল ইসলামিক ভিডিও দেখতে এখনই ইনস্টল করুন।